ھەم مەرھۇم دادامغا ئاتاپ، «ئاي يۈزىنى قىلدۇق داغ» دەپ ئاتاپ يازغان بىر شېئىرىم بارتتى. مۇشۇنى ھەممىڭلارنىڭ ئورتاق ھۇزۇرىغا سۇنماقچىمەن. ئاي يۈزىنى قىلدۇق داغ. ئانام مېنىڭ بەئەينى ئاسماندىكى ئاي ئىدى. دادام مېنىڭ بەئەينى چاپچىپ تۇرغان تاي ئىدى. ئاي يۈزىنى قىلدۇق داغ، توققۇز بالا تەڭ ئېمىپ، تاي يۈكىنى قىلدۇق تاغ، توققۇز بالا تەڭ مىنىپ. بويى گۈلتى ئانامنىڭ، بەرگى ئەمدى سولۇپتۇ. قولى گۈلتى دادامنىڭ، توغراقتەكلا قۇرۇپتۇ. ئۆكۈنىمەن ئانامنىڭ بويلىرىغا قارىسام، يۈكۈنىمەن دادامنىڭ قوللىرىغا قارىسام. ئالقانلىرى ئۇلارنىڭ يېرىق-يېرىق ئەمەسمۇ؟ شۇ يېرىقلار رىزقىمىز، ئاققان ئېرىق ئەمەسمۇ؟ ماڭلايلىرى ئۇلارنىڭ سىزىق-سىزىق ئەمەسمۇ؟ شۇ سىزىقلار مۇشەققەت چەككەن يېزىق ئەمەسمۇ؟ بارماقلىرى ئانامنىڭ ئالتۇن بېلىق ئىدىغۇ، 10 قولىدا 10 ئۈزۈك تىزىق-تىزىق ئىدىغۇ. قامەتلىرى دادامنىڭ بەئەينى تاغ ئىدىغۇ، راھەتلىرى ئانامنىڭ راھەتلىك باغ ئىدىغۇ. بېقىپ توققۇز بالىنى قاتارغا تەڭ قاتقۇچە، جان ئانام، جېنىم دادام بولۇپ قاپتۇ باشقىچە. ساناپ باقسام ئۇلارنىڭ 30 بوپتۇ نەۋرىسى، ئاسماندىكى بىساناق يۇلتۇز بوپتۇ جەبرىسى. ئانا دېسەم بۇلدۇقلار دىلدىن مېھىر بۇلىقىم، دادا دېسەم بىخلايدۇ مىڭلاپ. 抖音。